سلام کمیت خانو آب زت فلایو کبابیتات بمخوان نفنونا آب مکتتال ترکابو کبرات سمعتنا نحجی زت دلو زیناتات حیزلكم قریب لخو سنای مکتتال ኤርትራ አብ ልዕሊኣ ተፃዒኑ ዘሎ ፋይናንሳዊ እገዳታት ኣብ ቁጠባ ዓብዪ ሃስያ ኣስዒቡ ክትብል ቋሚት ወኪል ስርዓት ግደፍ ኣብ ሕብራት ሃገራት ኣብ ዝሃበቶ መግለፂ ገሊፃ ቋሚት ወኪል እቲ ስርዓት ኣብ ሕብራት ሃገራት ኣብ ዝሃበቶ መግለፂ እቶም እገዳታት ዘይሕጋውን ዘይፍትሓውን ክትብል እያ ተዛሪባ ኣብ 2021 እቲ ሃገር ካብቲ ስዊፍት ተባሂሉ ዝፍለጥ ሃገራት ዓለም ዝጥቀማሉ ዓለም ለኻዊ ኣገባብ ምምሕልላፍ ገንዘብን ከም ዝተኣገደት ዝገለፀት ሶፊያ ተስፋ ማርያም ሳዕቤናት ናይዞም ማሕበረ ቁጠባ ዘልምሱ ዘይሕጋውያን እገዳታት ዝበለቶም ኣብ ልምዓታዊ ፕሮግራማት እቲ ሃገር ዘለዎም ፅልዋ ዘይተኣደነ እዩ ብምባል ኩሉ እቲ ኣሜሪካን ኤውሮጳዊ ሕብረትን ዘንበርዎ ቤናኣዊ ቀፃዒ እገዳታት ክለዓል ፀዊዓ እንተኾነ እታ ብዛዕባ እገዳታት ኣብዚ ዘተየ ኣኼባ ሓፈሻዊ ባይቶ ሕብራት ሃገራት መደረ ዘስምዐት ቋሚት ወኪል እቲ ናይ ስዊፍት እገዳ ብዛዕባ ዝኸተሎ ሳዕቤናት ዝርዝራዊ ሓበሬታ መርትዖን ጭብጥን ከተቕርብ ኣይከኣለትን ኣብ ወርሒ ሕዳር 2021 ክፍሊ ገንዘብ ኣሜሪካ ኣብ ልዕሊ ገለ ወሰንቲ ሰበስልጣንን ትካላትን ኤርትራ ምስ ኩናት ትግራይ ብዝተኣሳሰር እገዳ ምፅዓና ዝዝከር ኮይኖም እዚ ግን ምስ ወፍሪ ልምዓት ዝተኣሳስር ከም ዘይብሉ ኪላታት ክገልፁ ጸኒሖም እዮም ሓላፊ ሃገራዊ ድሕነት ኤርትራ ብርጋደር ጀነራል ኣብርሃ ካሳን ሓላፊ ቁጠባዊ ጉዳያት ግደፍ ኣቶ ሓጎስ ገብረ ህይወትን ዕላማ ናይቲ እገዳ ኮይኖም ብዘይካዚ ሰራዊት ኤርትራ ህግደፍ ከምኡ ውን ህግደፍ ዝውንኖ ዓብዪ ንግዳዊ ኮርፖሬሽን ቀይሕ ባሕርን ማዕከን ሕድርን እገዳ ተነቢሩሎም ኣሎም ኣሜሪካ ኣብ ልዕሊ ጠቕላላ ሓለቓ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ እውን ተመሳሳሊ እገዳ ምግባራ ይዝከር ሕብረት ኤውሮጳ ብወገኖ ምስቲ ኣብ ኤርትራ ዝካየድ ከቢድ ምግሃስ መሰላት ብዝተኣሳሰር ኣብ መወዳእታ ወርሒ መጋቢት 2021 ኣብ ልዕሊ ሃገራዊ ትካል ፀጥታት ሃገር ዘንበሮ እገዳ ኣብ ፈለማ ናይዚ ወርሒ ንተወሳኺ 3 ዓመት ኣናዊሕዎ ኣሎም እንተኾነ እዚ ኩሉ ዝርዝር እገዳታት ብቐጥታ ንትካላትን ማዕከን ገንዘብን ሰበስልጣናት እቲ ስርዓት ዳኣ እምበር ንፋይናንስን ልምዓታዊ ወፍርን ሃገርን ህዝብን ዝጸሉ ኣይኮነን እቲ ንልዕሊ 3 ዓሰርተታት ዓመታት ብዘይቅዋምን ምርጫን ኣብ ስልጣን ኮፍ ኢሉ ህዝቢ ኣብ ምጽናትን ሃገር ኣብ ምዕናውን ተዋፊሩ ዝርከብ ውልቀ መላኺ ኢሰያስ ኣፈወርቂ ብዋጋ መስዋእትን ስደትን ሃብትን ንብረትን ህዝብን ሃገርን ኣብ ደገ ከምህሮም ዝጸንሐ ዓሌቱ ገሊኦም ኣብ መመረቕታኦም ኣብ ማሕበራዊ ሚድያታት ክቀላቀሉ ይረአዩ ኣለውን እዚ እታ እንኮ ዩኒቨርስቲ ዓጺኡ ናይ ግልን ማሕበራትን ቤት ትምህርታት ከልኪሎ ህዝቢ ኤርትራ ኣደዳ ስደትን ከርተትን ክኸውንን እቲ ዝተረፈ ድማ ኣብ ትሕቲ መወዳእታ ዘይብሉ ገደብ ኣልቦ ባርነት ተቆሪኑ ትርጉም ኣብ ዘይብሉ ኩናት ካሃልቕን ክስንክልን ዝገብር ዘሎ ውልቀ መላኺ ዓሌቱ ግና ብሃብቲ ሃገርን ህዝብን ብዋጋ መስዋእትን ስደትን ደቂ ድኻታት ኣብ ደገ ኣብ ዝበለፀ ዩኒቨርስታት ይመሃሩን ምቾት ዝመልኦ ህይወት የሕልፉን ምህላዎም ባዕሎም ኣብ ማሕበራዊ ሚድያታት ወፂኦም ክምስክሩ ይረአዩ ኣለዎም እዚ ዘይስንኻ ሑፃ ቆርጡመሉ ዝዓይነቱ መንእሰይ ኤርትራ ኣብ ኩናት ካሃልቕን ናብ ስደት ፋሕ ክብልን ዝገብር ዘሎ ኢሰያስ ብዛዕባ ድሃይ ስድራ ቤቱን ዓልዮቱን ንነዊሕ ዓመታት ከም ምስጢር ሒዝዎ ምጽንሑ ዝፍለጥ ኮይኖም ኣብዚ ሕጂ እዋን ግና ኣብ ደገ ተማሂሮም ከም ዝተመረቑ ንምርኣይን ንስልጣን ብቑዓት ምዃኖም ንምምስካርን ኣብ ማሕበራዊ ሚድያታት ክቀላቀሉ ይገብር ኣሎም ናብ መበል 14 ስሩዕ ውድባዊ ጉባኤ ዝቐርብ ገምጋማዊ ሪፖርት ማእከላይ ኮሚቴ ህወሓት ብምሉእ ድምፂ ጸዲቑ ዝብል መግለፂ ኣውፂኡሎ ከም ዘለዎ ናባኹም ከብሎም ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ዘጋጠምዎ ውሽጣውን ግዳማውን ጸገማት ፈቲሑ ህዝባዊ ተልእኽኡ ንምፍጻም ዘኽእሎ መበል 14 ስሩዕ ውድባዊ ጉባኤኡ ንምክያድ ኣብ ምድላው ከም ዝርከብ ይፍለጥ
نازي مسرت بمقبار ودبنا بمدحان نمدرخاو طلوخو نبك بزب المري حاساب ملا أمرارحان أبالاتن ودبنا كم اون لعلي حاد مليون هزوي زتساتو فلوم قمقامات مئيات انتخاي دوميم ازوم نملا أبالاتنا حافاش زبنا زساتو فو مدرخات مبل عصر تربعة سرع قبا اينا نمكياد توتوح بايتا انسي فوميم سرحاتي قدمه غوبائنا كابزو خونو عبيت وانينات حاده مدلاو غمغاماو ريبورت ماكلاي كوميته يوم سلازي ماكلاي كوميته ودبنا نزحالة فحاده سومن عبز كايدو آخيبان غمغام عالماوي كابابياون هاگراون كنتات غمغام آفزاز ما مدباتن انفتاتن مبل عصر تسلست ودباو غوبائن سعيبو زتخايده قدامي حصوص غوبائن پولوتيكاو غمغام مخته كنتات وش ی ودبن مریحنوتن قصال انفتات قالسنا مالت رود ماپ بمنصر بهرا وربحات حزبنا زتقانه ريپورت زتيو نا بمبل 14 سرو ودباو غبي ان خقرب بمولو دمص زصدقه خوينم زترفو قالو اوت ناي مدلاو سرحاتن مززام اب حصير اوان خراخب قصرا حيز الله قبل افليتون كوميشن سب او مسلات ايتوبيا لومي اب ززرغو حمغلسي اب غوربا بتكللات عفارن سومالن زر ازلو قتلات معطاق منسيات زرفان متفنانن كهاد بمصوع فيدرالاو منغستون قلطوف متتتاو بمغبار نتغونسي كهاد صويعم مغلس تو كوميشن قدم سومن بشدش تسنه اب مونغو كلت كللات برتاو غونسي منبارو بمتقاس اب مونغو كلت يون وغنات ببوان زدگس زلو متقعت تات نسيف لاوين زيگاتات قند گداي گيرو كم زلو حبيرون تو كوميشن اب مغلسي او اب مونگو كلت وگنات اب ورحمي ازياز تبصح سم معمقرات صابوتات كصنع بمصوع دبيت مخرو گديات اسلمنا ايتوبيا نتو گداي نمعراف زتوسده توبگوسو نيدون پرزیدنت روسیا ولادیمیر پوتین یوکرین قابز تو قاص اثرتون کبابیتات تر اسحبان ابال نیتون مخان زقرب تحتو انت قاریصان ا بی یوکرین زکایدو زلو وگ کم زقارصو افلیتون كييف نزن تفسيما نتوغ شعن شعدو كم زبلون لزبك جمر مخانون كوا قالن تاتوون ازي نتا ابال نيتو كتكون تدلي كومون روسيا كاب كل زحازو تغز اتا وتحدراتا كتوص كتحاتت زصنحت يوكرينغن فصيمو كخون كم زيكل يوم تنتنتي زمتون بريزيدنت بوتين نزز غلص مرحتي بي اندستريز معبل هاغرات گوجله شوعتن اد طاليان اد زتا اكبالون سويزرلاند اب یوکرین سلام نممصاز گبر نای مجمر تاسو گومت تات نموساد ابز قدامه سنبات بزی کانای روسیان بوزحات مرحت عالم نمقبال تدالو ولو ابزلانیوم رئيس ليقان باباسات فرانسيس اب وعلا گوجل شوعتن مستاف لو ما عربي ايطاليا كم زاتو تگليصن نسوم ابتي بقطوبا زمعبلا هاگرا زكايدو زلوا وعلا يساتوف زلوون ناي مجمرتا مراحي كاتوليكاويت بيتكريستيانيم اتم رئيس ليقان باباس بزعبا حادغاتاتن ربحان سبسرحو بالحب زملكات مدرك اسمعن مس مراحتي امريكا هندي يوكرين تورك كون برازيلن كالوت اكالات كلتا اوزر ربات ككايدنيوم اتم ابي قرب عامتات ناي منقسقه صقم يغاطموم زلوو ود 87 عامت رسليقانه باباسات ابي بوليا بهليكوبتر كو بصحن كلوون قدامايت منستر ايطاليا جورجيا ميلوني تقبيلاتوم رسليقانه باباسات فرانسيس كنملومي حادغات حسب سرحو بالحي بمتنقاق تو تكنولوجي سن مغبراو اغباب بزحالو ومنغدي ابي طقمن موعل العالم لخصم معكو هلو كوصوع مصنحهم زفلات يوم جستيو تيم